السلام علیکم۔ میں مظہر ملک تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھاول بادشاہ۔ کیا حال چال ہے سئیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کریندے سارے دوست ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ سٹارٹ کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا چینل بھاول بادشاہ کر گھنسو سبسکرائب۔ تے سٹارٹ کریندے اڄ دی ویڈیو۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ݙکھیندے ہیں کہ اساں ٹریکٹر دا کریندے پئے موبلائل چینج۔ تہاکوں ݙکھیندے ہیں موبلائل the system, tractor توں موبلائل کیویں بدلدے۔ ساݙے نال رہسو تے ویڈیو پوری ݙیکھسو۔ تے سارے دوستاں کوں ول ریکویسٹ کریندے کہ یار سپورٹ کیتی کرو۔ ڳلی دا پراݨا موبلائل نکلدا پئے ایندے وچوں۔ اے یونیورسل گݙی ہے، 530۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ آئل کلینڈر صاف تھیندا پئے ایندا۔ مزدور تاں کم کریندا ودے۔ اے ڈرائیور کم کریندا ودے اپݨا۔ اے ٹرالی ہے۔ اے نال گݙی ٻئی ݙوجھی میسی 240۔ اے ݙوہائیں the service کٹھی بدلیندے پئے ہیں۔ اے مکئی والا شیلر ہے۔ اگر ہیں ضلع لودھراں دے نیڑے تیڑے کہیں بندے وی شیلر کرواوݨا ہووے مکئی، تاں او رابطہ کریسن۔ اے مکئی والا شیلر بالکل نواں زیرو کیتے سے۔ اے میسی گݙی ہے، ایندا موبلائل ہی نکلیا پئے۔ ایندا آئل کلینڈر ہی کھلا پئے۔ ساری سروس مکمل بدلدی پئی ہے۔ ݙیہدے پئے۔ اڳوں سیزن آندا۔ اے نواں موبلائل پاتا پئے سئیں گݙی دے وچ۔ میسی 240۔ اے وچ لائٹ نے پونجھݨا ہی نہ۔ اوندا پتہ لڳ ڳئے۔ اوندا ہی اتوں ہے جلدی۔ اوندا اتوں بعد جو ہے نا، اوندا کیڑھا رولا ہے؟